ہیلو جی ویور، السلام علیکم۔ امید کرینداں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے ہیں اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ اگر تساں نہ کریسو، میں ول وی ویڈیو اڳوں تے ٹریساں۔ اے کائنا جو میں تہاݙی انتظار ٻیٹھا رہساں کہ تساں پہلے لائک کرو، ول سبسکرائب دے بٹن کوں کلک کرو، ول بیل آئیکن نال پریس کرو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے موصول تھیوے۔ اگر اے نہ وی کریسو تاں میں تاں ڈھیٹھ ہاں، ول وی میں ویڈیو اپلوڈ ہی کرݨی ہے۔ تاں ویور، اڄ تہاݙا بھرا ایسے ٹائم ولاگ سٹارٹ کریندا پئے جس ٹائم لوکیں دا ولاگ ختم تھی ویندے۔ تاں اوندی ریزن کیا ہے، اوندی وجہ کیا ہے، تاں او اڄ ولاگ دے وچ تہاکوں ݙسیساں۔ سب توں پہلے خوبصورت ڈھلدا ہویا سورج دا نظارہ کر گھنو۔ اے جیڑھا رتا رتا تہاکوں نظردا پئے نا، اے ٻی کوئی چیز کائنی، اے خوبصورت سورج ہے۔ شام دے ٹائم دی سردی، ہلکی ہلکی ٹھنڈ پوندی پئی ہے۔ اے نکلدے تاں کجھ نہ کوئی ٹھڈ ختم تھیندی ہے، نہیں تاں ٹھڈ اپݨے عروج تے رہندی ہے۔ تاں ویور، اڄ دا ولاگ بݨاوݨ دا مقصد اے ہا کہ اڄ تھوڑا جیہا میں سارا ݙینہہ بزی رہ ڳیا۔ بزی نہ بلکہ مینٹلی مائنڈ سیٹ میݙا ہیں بارے کائنا کہ میں ولاگ یار اڄ نہ بݨاواں یا دل کائنا آہدا پیا، یعنی کہ ہک تہاکوں مین ڳالھ ݙساں، دل کائنا آہدا پیا اڄ ولاگ کرݨ دا، کیونکہ ہر انسان بݨا بݨا تے تھک ویندے۔ میں آکھیا کیوں نہ ہک ادھ ݙینہہ ریسٹ کر گھناں۔ بٹ جیڑھے تھئے شام the time میرے ذہن دے وچ خیال ہے یار میݙا اڄ ولاگ کتھے ہے؟ تاں ول سوچیم کہ یار ڈیلی ولاگ اگر میں بݨاوݨے، ڈیلی روٹین اپناوݨی ہے، اپݨے ویورز نال کانٹیکٹ دے وچ رہݨے ولاگ دے ذریعے، تاں کیوں نہ اڄ ہی ولاگ کیتا ونڄے۔ تاں چھوٹا جیہا سمالسٹ ولاگ بݨیندا پیا اڄ، تاں ویو لازمی کریسو، چینل کوں لائک کر تے پیارا جیہا کمنٹ چا کریسو۔ جوں جوں نال آندا ویندا سورج ہولے ہولے جھکا تھیندا ویندے، پتہ نہیں اڳوں درخت آندے ویندے۔ تاں ویور، میں ہک ہی سکون والی جاہ تے خوبصورت لوکیشن تے آ تے ولاگ سٹارٹ کیتے، بہت ہی زیادہ پیسفل پلیس ہے۔ تے اڄ ولاگ کیوں نہیں میں بݨایا ویور، تہاݙا بھرا صبح صبح اٹھے، خوبصورت سورج نکھتا کھڑا، تے جس ٹائم ایندی تپش وغیرہ لہوا تے دل آکھے ونڄ دکان تے، تے تہاݙا بھرا خیر خیریت نال دکان تے پڄ ڳیا۔ تے اڄ الحمدللہ، الحمدللہ ہک گاہک ہے تے الحمدللہ اچھی سیل تھی ڳئی ہے، بٹ نہ ہوݨ کنوں شکر تے الحمدللہ اچھی سیل تھی ڳئی ہے۔ باقی گاہک آوݨ دی وجہ توں اڄ ول سارا ݙینہہ اتھے ہی رہ ڳیا۔ I think 1، 1.5 گھنٹہ آیا ہم واپسی گھر ݙوپہر لنچ کرݨ، بٹ ولاگ دا جیڑھے ویلے سوچیم نا ول دل آکھے یار اڄ ولاگ دی کیوں نہ چھٹی کر ݙتی ونڄے۔ جس ٹائم سورج کوں ݙٹھیم نا ڈھلدا پیا تے ول سوچیم کہ یار اڄ میں ولاگ اپلوڈ کرݨا، اپݨے ویورز کوں اپݨی ڈیلی روٹین ݙسݨی، بٹ میں اڄ نہیں بݨا سڳیا۔ او کیوں؟ چلو ایہا ہی ویورز کوں ݙس ݙیواں۔ تاں اے ہی ساری روٹین۔ تاں ول ہݨ دکان توں اوکھے چھٹی گھن تے نظارے ݙٹھیم، میں آکھیا کیوں نہ چلو ہیندے وچ ہی آ تے اپݨا پیارا جیہاں ولاگ سٹارٹ کر ݙتا ونڄے۔ تاں تہاکوں اے میرا چھوٹا جیہاں ولاگ کیویں لڳے؟ تاں اے ہاوے گاؤں دی شام، حسین حسین وائب۔ اگر تہاکوں پسند آئی ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ انشاءاللہ کل ہک نویں ولاگ، نویں دنیا، نویں لہجے دے نال تہاکوں آ تے ملسوں۔ فی الحال واسطے ݙیو اجازت، خوبصورت سورج ہݨ ڳئی لک تے انشاءاللہ زندگی باوفا تے ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ حافظ۔